أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب اللعان. بۇ لەنەت ئېيتىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. لىئان. لەنەت ئېيتىشىش. يەنى ئەر-ئايال، ھەر ئىككىلىسى بىر-بىرسىگە، ساڭا لەنەت بولسۇن دەپ، مانا مۇشۇنداق قىلىشتىكى نېمىسى ئۇ بابى دەيدۇ ئەمدى. ئەمدى لىئان. لىئان دېگەن لەئەنە يەلئەنۇ لەئنەن ۋە لائەنە يۇلائىنۇ مۇلائەنەتەن ۋە لىئانەن دەپ كېلىدىكەن، كېلىدۇ ئەرەبچىدە. لەئەنە يەلئەنۇ دېگەن مەنەئە يەمنەئۇ بابىدىن بولۇپ، لائەنە يۇلائىنۇ دېگەن ساپەرە يۇساپىرۇ، پائەلە يۇپائىلۇ بابىدىن. ئەسلى بۇنىڭكى لۇغەت مەنىسى، لەئن دېگەن، يەنى لۇغەت مەنىسى بۇنىڭكى، بىر يەردىن قوغلاپ سۈرۈپ چىقىرىش. يەنى يىراقلاشتۇرۇش، يەنى تارت ۋە ئىبتىئاد، يەنى ئىبئاد دېگەن، ئەرەبچىدە مۇنداق مەنىگە كېلىدۇ. يەنى بۇ ئادەم، ما ئادەمنىڭكى ئۆزىنى بۇ يەردە يىراقلاشتۇردى، قوغلىدى. ئۆزىنىڭكى بار يېرىدىن قوغلىۋەتتى دەپ. شۇڭا شەيتاننىڭكى ئۆزىنى مەلئۇن دەيدىغان گەپ. مەلئۇن دېگەن، يەنى قوغلاندى. يەنى ئاللانىڭكى دەرگاھىدىن، يەنى ئاللانىڭكى ئۇنىڭغا رەھمەت قىلىشىدىن، ئاللانىڭكى ھېلىقى رەھمەت قىلىپ جەننەتكە كىرىشىدىن، بۇنىڭكى دائىرىسىدىن بۇ شەيتان قوغلاندى دېگەن گەپ. يەنى مەلئۇن دېگەن گەپ. ئەمدى لەنەت قىلدى دېگەن. مەسىلەن، ئاللا تائالا يا پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەت ئوقۇدى يا لەنەت قىلدى دېگەن گەپ. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزىنى شۇ ئۆزىنىڭكى دەرگاھىدىن ياكى رەھمەت قىلىشىدىن، شۇنداق جەننەتتىن يىراقلاشتۇردى، قوغلىدى بۇ ئادەمنى. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ، يەنى بۇ ئادەمنى شۇ ئاللانىڭ رەھمەت قىلىشىدىن، يەنى جەننەتكە كىرىشىدىن بۇ ئادەمنى نېمە قىلدى؟ قوغلىدى، يىراقلاشتۇردى دېگەن گەپ. لەنەت ئېيتتى، يەنى يىراقلاشتۇرۇۋەتتى ياكى لەنەت يىراقلاشتۇرۇشقا دۇئايبەت، مۇشۇنداق قىلدى دېگەن، بۇ نېمە بولىدۇ؟ مەنە بولىدۇ. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى لىئان دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ مۇشتەرەك. مۇشتەرەك بولۇپ، ئىككى ئادەمنىڭكى ئۆزى بىر-بىرسىگە لەنەت ئوقۇشۇش. ئەمدى بۇ لەنەت ئوقۇشنىڭكى ئۆزى، بۇ ئەسلى ئىسلام دىنىمىزدا، مانا بۇ ئەر-ئايال، مەسىلەن، يات بىر ئەر-ئايالنىڭكى ئۆزى، مانا زىنا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھەر ئىككىلىسى بىر مۇشۇنداق ئەگە تېگىپ، يەنى توي قىلىپ، شۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن زىنا قىلغان بولسا، بۇنى تۆت ئادەم بىلەن، بۇ ئادەم بۇ ئىشلار نېمە قىپتۇ؟ مانا، گۇۋاھ بېرىش ياكى تۆت ئادەمنىڭكى گۇۋاھلىق بېرىش ئارقىلىق، مانا كۆردۈم رەسمىي دەپ، مانا شاھىت بولۇپ بۇنى ئىسپاتلىنىپتۇ. ياكى بولمايدۇ، ئىككىسى ئۇ ئۆزلۈكىدىن ئىختىيار، ئىقرار قىپتۇ. قىلغان بولسا، ئىسلام دىنىمىزنىڭكى ھۆكمى بۇ ئىككىسىگە مانا رەجىم قىلىش ئارقىلىق بۇنى ئۆلتۈرۈش. ئەگەر ئىككىلىسى توي قىلماپتۇ، يا بىرسى توي قىلماپتۇ، ئاشۇنداق ئىشنى ئېيتىپ قالغان، قىلىپ قالغان بولسا، توي قىلمىغانلىقىغا ئاساسەن، بۇنى نېمە قىلىش، ئۇنى جىلد ئۇرۇش، قۇرئانى كەرىمنىڭكى ئەززانىيەت ۋە زانى دېگەن ئايەتكە ئاساسەن. ئانداق بولغاندىن كېيىن، بۇ يات ئەر، يات ئايال مۇشۇنداق بولغان بولسىغۇ، ماقۇل، ئاشۇنداق بولىدىكەن. ئەمدى ئەر-ئايال ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئىش بوپتۇ. بۇنى ئېرى رەسمىي كۆرۈپتۇ، ئۇقۇپتۇ، بىلىپتۇ. ياكى ئۇقۇشتا ئەينەن كۆزى كۆرۈپتۇ، بىر ئادەم بىلەن شۇ ئىشنى قىلغانلىقىنى. ياكى بولمايدۇ، ئاشۇنداق قىپتۇ ئەمدى. قىلغان ۋاقىت ئۆزىدە ياكى بولمايدۇ، يەنە تۇغۇلغان بالىدىن ئۇ نېمە قىلىپ، ئايالى گۇمان قىلىپ، بۇ بالىنىڭ ئۆزى مېنىڭ ئەمەس، دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى بۇنى، بۇ ئەرنىڭكى ئۆزى، ئۆزى يالغۇز. يا ئىككى ئادەم، ئۇ چاغدا تۆت دانە گۇۋاھچى يوق. تۆت دانە گۇۋاھچى بولسىغۇ، ئۇ چاغدا ئاپىرىپلا رەجىم قىلىپ ئەمدى ئۆلتۈرىدىغان گەپ. ئەمدى ئۇنداق بىر ئىش يوق. تۆت دانە گۇۋاھچىغا يەتمەيدۇ، ئەر-ئايال بولۇپمۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى يات ئادەم، يات ئەر بولۇپ قالغان بولسا، تۆت ئادەم يەتمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇۋاھچىلارنىڭ ئۆزىنى، تۆت ئادەم يەتمىدى دەپ ئولتۇرۇپ، سەن بۆھتان چاپلىدىڭ دەپ ئاپىرىپ، ئۈچ گۇۋاھلىق بەرسىمۇ، ئۇنى دەررۇرىمىز ئەمدى. ئانۇ گۇۋاھلىقنى رەسمىي زىنا قىلدى دېيىش ئۈچۈن تۆت ئادەم بولۇشى كېرەك. ئۇ كەملەپ قالدى. ئەمدى بۇ، ئەر-ئايال مەسىلىسىنىڭ ئۆزىدە ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئاق ئادەمنى بۇ لەنەت دېگەن گەپ. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئەر كۆرۈپتۇ ئەنە، شۇ ئەر كىشى ئايال بىلەن بىللە ئاشۇ ياتقاننىڭ ئىچىدە ياكى شۇنى، شۇ كۆزى بىلەن ئەينەن كۆرۈپتۇ. ئەمما ئۆزىدىن باشقا ئادەم يوق. ياكى بولمايدۇ، ئىككى ئادەم بار، يا باشقا ئادەم يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئىسلام دىنىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەمدى ئۇ ئەرنى ئۇنداق دېگىلى بولمايدۇ. ئۇنداق دېگىلى بولمىغاندىن كېيىن ئۆزى كۆرگەن ھەم ئۆزىنىڭكى ئايالى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەر دەيدۇ، مەن شۇ ئىشنى مانا بۇ كۆردۈم، شۇنىڭ بىلەن بىللە نېمە قىلدى دەيدۇ، خوتۇن دەيدۇ، ياق دەيدۇ. ياق دېگەندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىشتا نېمە قىلىدۇ؟ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىشتا مانا بۇ سەۋەبى نۇزۇل ئاساسەن. بۇ يەردە ئىككى ساھابەنىڭكى ۋەقەسى بولدى دەپ مانا ھەدىستە ئوقۇيمىز. بۇ ياكى بولمايدۇ ئىككىلىسىدە بىر ئورتاق مۇشۇنداق چۈشكەن بۇ ئايەت دەپ قارايدۇ مۇپەسسىرلار. ئانداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋەللەزىنە يەرمۇنە ئەزۋاجەھۇم ۋەلەم يەكۇن لەھۇم شۇھەدائۇ ئىللا ئەنفۇسۇھۇم فەشەھادەتۇ ئەھەدىھىم ئەربەئەتۇ شەھادەتىن بىللاھ ئىننەھۇ لەمىنەس سادىقىن ۋەل خامىسەتۇ ئەننە لەئنەتەللاھى ئەلەيھى ئىن كانە مىنەل كازىبىن ۋە يەدرەئۇ ئەنھەل ئەزاب ئەن تەشھەدە ئەربەئە شەھادەتىن بىللاھ ئىننەھۇ لەمىنەل كازىبىن ۋەل خامىسەتۇ ئەننە غەزەبەللاھى ئەلەيھا ئىن كانە مىنەس سادىقىن دېگەن، مانا مۇشۇ سۈرە نۇرنىڭكى باش تەرىپىدىكى ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن. يەنى بۇ ئايەتتە بىر ئادەم ئۆزىنىڭكى، ئانداق بىر كىشىكى، ئۇلار ئۆزىنىڭكى ئاياللىرىنى بۆھتان چاپلايدۇ. يەنى يەرمۇن ئاتىدۇ. ۋاي، سەن ئانىڭ بىلەن يۈردۈڭ، مانىڭ بىلەن بىر زىنا قىلدىڭ دەيدۇ. لېكىن بۇ ئۇلارغا مەن ئۆزىدىن باشقا گۇۋاچى يوق. ئۆزىدىن باشقا گۇۋاچى يوق. ئەمما ئۆزى يالغۇز ئۆينىڭ ئىچىدىن بولغاندىكىن، ئۇنداق بولسا، مانا ئۇلارنىڭكى بىرسىنىڭكى گۇۋاھلىقى تۆت قاتا ئاللانىڭكى ھەققىدە گۇۋاھلىقچۇ بېرىش كېرەك. نېمىدە؟ ئىننەھۇ لەمىنەس سادىقىن. جەزمەن، مانا ئاشۇ ئەرنىڭكى ئۆزى بەشىنچى كېلىپ، ۋاللاھى بىللاھى جەزمەن كۆردۈم، ئاللا بىلەن قەسەم قىلىمىكى دەپ شاھادەت گۇۋاھلىق بېرىپ، تۆتىنچى كەلگەن ۋاقىت ئۆزىدە، جەزمەن بۇ ئىشتا مەن سادىق. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭ چاتاق يوق دەيدىغان گەپ. مانا بۇ بەشىنچى كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن، بۇ ئادەم بەشىنچى قېتىمدا، مانا، ئەگەر مەن يالغانچى بولسام، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ ئاللانىڭ لەنىتى ماڭا بولسۇن دەپ ئۆز-ئۆزىگە لەنەت ئوقۇيدىغان گەپ. مانا بۇ، شۇنىڭ بىلەن ئايال كىشىمۇ ئاشۇنداق دەيدۇ. ئايال كىشى يەنە تۆت قاتا مۇشۇنداق مەن گۇۋاھلىق بېرىمەن، جەزمەن بۇ ئىشنى قىلمىدىم دەيدىغان گەپ. قىلمىدىم دەيدۇ دېگەن بولغاندىكىن، بەشىنچى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ لەنەت دېمەي. بەشىنچى قېتىمدا ئەگەر مەن بۇ كىشىنىڭ ئۆزى يالغانچى بولۇپ قالغان بولسا، ئاللانىڭكى غەزىپى ماڭا بولسۇن. مۇشۇ دۇنيادا ئاللا مېنى تۇتسۇن دەيدۇ بەشىنچى قېتىم. شۇنىڭ بىلەن بۇ ئىككىسىنى يا، بۇنىڭ ئىختىلاپ بار، يەنى، يا ئىككىسى شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەم ئۇنى تالاق قىلىۋاتىدۇ. ئۇ ياكى بولمايدۇ، شۇ گەپنى شۇنداقلا شاھادەت ئېيتىپ، ئەر كىشىنىڭ ئۆزى شۇنداق گۇۋاھ بەرگەندىن كېيىن، ئاپتوماتىك ھالەتتە بۇ ئىككىسى ئەر-ئاياللىقتىن چىقىپ كېتىدۇ. بۇ مانا مۇشۇنداق بولىدۇ. مۇشۇ ئايەتنىڭ ھۆكمىچۇ مۇشۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئايەتچۇ چۈشكەن. بۇنى قارىغان چاغنىڭ ئۆزىدە مانا ئۆلىمالىرىمىز لەنەت دېگەن نېمە؟ لىئان دېگەن نېمە؟ شەرئىي مەنىدە لىئان دېگەن، لىئان قىلىدىغان ئادەمنىڭكى ھەر ئىككىلىسى ئەر-ئايال بولۇشى كېرەك. بىرسى ئايالى، يەنە بىرسى ئۇ ئادەمنىڭ ئېرى بولۇشى كېرەك. ئىككىسى ئوتتۇرىدا نىكاھ بولمىسىچۇ بولمايدۇ. ئەگەر نىكاھ بولماي باشقا بىر ئادەم بولۇپ قالسا، يۇقىرىدا دېگەندەك باشقا ھۆكۈم بولىدۇ. ھە، بۇ بىر. ئۇنىڭدىن كېيىن بۇ لەنەت قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى قازىنىڭ ئالدىدا دەيدۇ. جامائەتنىڭ ئالدىدا دەيدىغان گەپ. بۇنى قازىنىڭكى ئالدىدا ئاشۇ دەيدىغان گەپ. قازىنىڭ ئالدىدا ئۇ چاغدا بولۇشچۇ كېرەك. مانا، بۇنى دەيدۇ. ئەمدى بۇنىڭكى سەۋەبى، بۇ لەنەت ئېيتىشنىڭ سەۋەبى ھەر ئىككىلىسى مانا ئەر-ئايال نىكاھدا بولۇشى كېرەك. ما ئايالى، ماۋۇچۇ ئېرى نىكاھدا بولۇشى كېرەك. شۇ ۋاقىتتا بۇ لەنەتنىڭكى سەۋەبى ۋۇجۇدقا كېلىدۇ. مانا، بۇ سەۋەب بولمىسا، ئەر-ئايال بولمىسا باشقا نېمىگە كىرىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن جامائەتنىڭ بولۇشى، قازىنىڭ ئالدىدا بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئەر كىشى رەسمىي ئۇنى كۆرگەن بولۇشى كېرەك. خوتۇن مانا ياق دەپ ئۇنىمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن قازىنىڭ ئالدىغا بېرىپ، مانا بۇ ئىشنىچۇ قىلىدۇ. بۇنىڭكى ھۆكمى شۇنداقلا ئاجراپ كېتىدۇ. ئاجراپ كەتكەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭدىن كېيىن بۇ ئىككىسى ھەرگىز قايتا يېنىشالمايدۇ. ھارام. ئەبەدۇل ئەبەد. ئىككىسىنىڭ بىر يەرگە كېلىش قەتئىي مانا تۇرمايدىغان گەپ. ئەمدى، تۇرمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسى ئاندىن كېيىن شۇ ئاجراپ كېتىدۇ. يەنى ئاجرىشىپ كېتىدۇ. بۇ لىئان بولغان بولىدۇ. شۇڭا بۇ ئۆزىنىڭكى ئايالىنى ئۇ ئادەم كەلسە كەلمەس، ئۇ چاغدا سەن ئانداق ياكى بىزنىڭ ئۇيغۇردا سەت گەپ بارنى، ئاشۇنداق تىللايدىغانلىقنىڭ ئۆزى ناھايىتى ئېغىر گۇناھ. ئەمدى شەرىئەت ھازىر بولمىغاندىن كېيىن ئادەمنىڭكى ئاغزى بۇزۇلۇپ، بۇ ھېلىقى سەن ئانداق، سەن زانى ياكى پاھىشۋاز ياكى دەيلى، ھېلىقى جالاپ دېگەن گەپنى نېمە قىلىدىغان. مانا مۇشۇ گەپنى ئادەتتىكى گەپتەك ئىشلىتىپ، ئاشۇنداق بىر نېمە قىلغان بولىدۇ. بۇ ئادەمنىڭكى ھۆرمەت، ئىناۋەت، ئۇ ئادەمنىڭكى ھاياتى بىلەن جېنى بىلەن ئوخشاش نەرسە. ئەگەر شەرئىي مەھكىمە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال ئاشۇنداق، ئېرى ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغ داۋا ئاچىدۇ. داۋا ئېچىپ، مانا مۇشۇنداق دەۋاتىدۇ، ئەكەلسۇن دەيدۇ. ئەكەلسۇن دېگەندە بۇ ئايال، ئەر ئەگەر ئۇنى نېمە قىلالمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بۆھتان چاپلىغان بولۇپ، بۆھتاننىڭ جازاسىنى تارتىدۇ. ئەگەر مەن ئاشتاققاننى كۆردۈم دېسە، مانا لىئان ھۆكۈمچۇ چۈشىدىغان گەپ. بۇ نورمال ئىشچۇ ئەمەس. ناھايىتى ئېغىر ئىش. شۇ ئادەمگە ئىناۋەت نېمە قىلىدىغان. بىرىنچى پەسىل. سەھل ئىبن سەئدى سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەھل. جەزمەن ئۇۋەيمىر ئەجلانى دېگەن ئادەم دېدى، يا رەسۇلۇللا، خەۋەر بەرسىلە، ماڭا دەپ بەرسىلە. بىر ئادەمنىكى تاپتى، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئايالىنى يەنە بىر ئادەم بىلەن تاپتى. يەنە بىر ئادەمنى تاپتىكى، يەنە بىر زىنا قىلغاننى تاپتى، كۆردى ئۆز كۆزى بىلەن. ئەينەن ئاشۇ ئىككىسى بىرسى ئاشۇنداق شۇ ئىشنى قىلغانلىقىنى رەسمىي كۆرۈپ كۆزى بىلەن مۇشۇنداق قىلدى. ئايا، ئۇ كىشىنى ئۇ ئادەم ئۆلتۈرەمدۇ؟ يەنى تېپىپ بارغان ئادەم، يەنى ئېرى، ھېلىقى ئايالنىڭ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆلتۈرەمدۇ؟ مانا بۇ ئەر كىشىنىڭكى، يەنى ئۆلتۈرۈلگەن، زىنا قىلغان ئەر كىشىنىڭكى ئاشۇ ئىگىلىرى ئۆلتۈرگەن ھېلىقى ئەرنى ئۆلتۈرەمدۇ؟ مۇشۇنداق ئىش بولامدۇ؟ ئەمدى بۇ ئادەم ئۆز ئايالىنى باشقا ئادەم كۆرمەي، ئۆزى يالغۇز كۆردى ئادەم بىلەن شۇ ئىشنى قىلىۋاتقانلىقىنى، ھە دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم چىدىماي ئۇنى ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغ شەخسىي ئۆلتۈردى يا، شەخسىي ئۆلتۈرگەن بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ ئۆلتۈرۈلگەن مەقتۇلنىڭكى بۇ ساھىبلىرى، مەن تۇغقانلىرى چىقىپ، ما ئادەمنى ئۆلتۈرىدىغان گەپ ئاندىن كېيىن. ئەگەر شەرئىي بۇ ئۇ چاغ مەھكىمە بولغان بولسا، ئۇ ئادەم، ئۇنى سەن ئۆلتۈرسە ئۆلتۈرەلمەيدۇ يەنى. ئۇ ھەممە ئادەم رازى دەپ ھۆكۈمگە رازىلىق قىلىدىغان گەپ. ياكى قانداق قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە، يا رەسۇلۇللا؟ دېدى. بىر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇنداق دېدىكى، جەزمەن سېنىڭ ھەققىڭدە ۋە سېنىڭكى ساھىبىڭ بولغان سېنىڭكى ئايالىڭ ھەققىدە بىر ئايەت نېمە قىلدى؟ بىر ئايەتچە چۈشۈرۈلدى. ئايەت بار بۇ توغرۇلۇق. ئانداق بولغاندىن كېيىن سەن كەت، ئېلىپ كەل ئۇ ئايالنى دېدى. ئەمدى ما ئايەتنىڭكى ۋەللەزىنە يەرمۇنە ئەزۋاجەھۇم دېگەن ئايەتنىڭكى سەۋەبى نۇزۇل. مانا بۇ ئۇۋەيمىر ئەجلانى دېگەن ئادەمنىڭكى مۇشۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئايەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ چۈشكەن دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ، بەزى ئۆلىمالىرىمىز. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، بۇ ئايەتنىڭ چۈشۈش نېمىسى، مانا ھىلال ئىبن ئۇمەييە دېگەن، مانا مۇشۇ ئادەمنىڭ ھەققىدە چۈشكەن دەيدۇ ئەمدى. يەنە بەزىلەر دەيدۇ، ئىككىلىسىنىڭكى ۋاقتى يا بىر ۋاقىتتا بولغان بۇ ئىش، ياكى ئازراق ۋاقىت ئۆتكەن بولغان بولسىمۇ، لېكىن چۈشۈشتە بۇ ئىككىسى ئاساس قىلىپ چۈشكەن، سەۋەبى نۇزۇلنى دەيدۇ ئەمدى. دېدى سەھل. شۇنىڭ بىلەن، ھېلىقى سەھل سائدى. شۇنىڭ بىلەن لەنەت ئوقۇشتى بۇ ئىككىسى مەسچىتتە. ئەر كىشى دېدى، ھاي، سەن قىلدىڭ، مەن ئۇنى دەپ، قۇرئاندىكى تۆت قېتىم ئاشۇ لەنەت ئېيتىپ، بەشىنچى قېتىم ئاندىن كېيىن مەن كازىپ بولسام، ئاللانىڭ لەنىتى ماڭا بولسۇن دەيدىغان گەپ. ئايال قوپۇپ، ۋاللاھى بىللاھى، مەن ئۇنداق ئىش قىلمىدىم دەپ تۆت قېتىم قازىنىڭ ئالدىدا سىيغىسى بار. بۇنىڭكى ھېلىقى سىيغە، يەنى شەكلى بار. سۆزنىڭكى ھېلىقى دەيدىغان، رەسمىي دەپ ئۆگىتىدىغان، چۈشەندۈرۈپ ئۇنى دەيدىغان، ئاشۇ قۇرئانى كەرىم دېگەندەك، ئاشۇ سىيغىسى بار. دەپ، ئاندىن كېيىن بەشىنچى قېتىمدا بۇ ئايال دېدىكى، ياق، مەن بۇنىڭدا يا، مەن ئۇ راستچىل. ئەگەر مەن يالغانچى بولۇپ قالسام، مەن ئاللانىڭ غەزىپى ماڭا بولسۇن، دەيدىغان گەپ. دېگەندىكى شۇنىڭ بىلەن، ھە، بولدىما؟ دەپ، ئانا ئىككىسى ئاجراشتۇرۇپ، مۇشۇنداق قىلغان گەپ. شۇنىڭ بىلەن ئۇ ئايالدىن بالا تۇغۇلۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىنىڭكى ئاتىسى يوق بولىدۇ. مانا ئۇ ئادەم مېنىڭ بالام ئەمەس، زىنا قىلدى دەيدۇ مېنىڭ دېگەندىن كېيىن، زانىي بولغان ئادەمنىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ زانىي بولغان ئادەمنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا نىكاھسىز، ئىسلامىي شەرىئەتنىڭكى نىكاھسىز تۇغقان بالىنى ئۇ ئادەمنىڭ بالىسى دېگىلى بولمايدۇ. بالىسى دېمەيمىز ئۇنى. شەرىئەتنىڭكى ھۆكمى بويىچە، شەرىئەت بويىچە ئالدىم، تەگدىم دەپ. مانا بۇ، ياكى بولمايدۇ، ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتى بويىچە مەن ئالدىم، تەگدىم دەپ. مانا شۇ نىكاھنى، مانا ئۆزى باشقا مىللەت بولسىمۇ، باشقا دىندىكىلەر بولسىمۇ، شۇ ئارقىلىق تۇغۇلغان بولسا، ئاندىن كېيىن ئۇنىڭكى بالىسى بولىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، زىنادا تۇغۇلغان بالا بولسا، ئىسلام دىنىمىز بۇنى ئۇ ئادەمدىن، يەنى ياكى ئۇ ئايالدىن، نېمە، ئۇ ئەردىن، ئۆزىدىن نەپى قىلىپ، ئەمەسكەن، سېنىڭ ئاتاڭ يوقكەن دەپ، ئاندىن كېيىن بۇنى ئاتىسىز بالا دەپ، ئاندىن كېيىن پالان خېنىمنىڭ بالىسى دەپ ئاتىلىدۇ. ۋە مەن ئادەملەر بىلەن بىللە ئىدىم مەسچىتتە دەيدۇ. يەنى دېمەك، شۇ لەنەت ئېيتىشقان ۋاقتى ئۆزىدە چوڭ بىر مۇقەددەس بىر يەردە بولۇشى كېرەك. يەنى قازىخانا ياكى ئاشۇنداق يەردە. ئىككىنچىدىن، شۇ لەنەت ئېيتىشقان يەرنىڭ ئۆزىدە بىر مۇنچە ئادەم، جامائەت بولۇشى كېرەك. جامائەتنىڭ ئالدىدا مۇشۇنداق دەيدىغان گەپ. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر بۇ ئىشتىن مانا تۈگىۋىدى، مۇشۇ ئىشنى تۈگىتىۋىدى. دېدى ئۇۋەير. دېدى ئۇۋەيمىر دېگەن ئادەم، كەزىپتۇ ئەلەيھا يا رەسۇلاللا. مەن بۇ ئايالغا يالغان گەپ قىلدىم، دەپتۇ. يالغان گەپ قىلدى. ياق، ئۇنداق قىلمىغانتى، دەپ، ئاندىن كېيىن، ئىن ئەمسەكتۇھا. ئەگەر شۇ ئايالنى مەن نىكاھىمدا تۇتۇۋالغان بولسام، كاشكى، دەپتۇ. ئىن ئەمسەكتۇھا دېگەن. نىكاھىمدا تۇتۇۋالغان بولسام، ھازىر لەنەتنى ئوقۇدۇق، ئىككىلىمىز لەنەت ئېيتىشتۇق، شۇنى ئاپتوماتىك ھالەتتە نىكاھ ئاجرىشىپ كەتتى. ئەگەر ئىمكان بولغان بولسا، مەن بۇ ئايالنى ئۆزۈم نىكاھ تۇتۇۋالغان بولسامكىنە. ئەمما يوق ھازىر. يېنىشقا يوق. يەنى بۇ يەردە ساھابىنىڭ ھەممىسى بۇ ئايەت چۈشۈپ، نېمە قىلغاننى بۇنى ئوقۇپ بولغان ۋاقىت ئەمدى. يەنى ئىككىسى ئاشۇنداق بولغان بولسا، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئىشلار بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپتوماتىك، يەنى نىكاھدا ئاجرىشىپ، قەتئىي ئىككىسىگە ھالال بولمايدىغان تەرىپىنى ئاللىماقچى ئوقۇپ بولغان گەپ. يەنە مۇشۇ گەپنى دېيىشى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم، بۇ ئۇۋەيمىر دېگەن ئادەم ئۇ ئايالنى ئۈچ تالاق قىلىۋەتتى. ئەمدى ئۇ يەردە ئۈچ تالاق قىلىۋەتتى دېگەننىڭ ئۆزىدە شۇڭا بەزى ئالىملار شۇ ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن ئادەمنىڭ ئۆزى رەسمىي ئۈچ تالاق قىلىش كېرەك دەيدۇ، ئاغزىدىن چىقىرىش كېرەك دەيدۇ. ياق، بەزى ئالىملار يا ئۇنداق دېمىسىمۇ بولىدۇ. شۇنداق دېگەندىن كېيىن ئەر كىشىنىڭ ئۆزى ئاپتوماتىك مەن ئاشۇ، مەن مۇشۇنىڭغا لەنەت ماڭا بولسۇن، جەزمەن شۇ ھېلىقى نېمە قىلدى. مەن بۇنىڭ رەسمىي شاھىت ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن شۇ ئىشنى قىلدى دەپ، بىرىنچى قېتىم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاجرىشىپ كېتىدۇ دەيدۇ بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە. بۇ تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن دەيدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇنداق بولسا ئەمىسە، ئۇندۇر، قاراپ بېقىڭلار. بۇ يەردە قاراپ بېقىڭلار دېگەنلىكنىڭ كۆزىدىن، يەنى كۆزۈڭلار مۇنداق قاراڭلار ئەمەس. بۇنى رەسمىي تەكشۈرۈپ بېقىڭلار. مۇنداق دىققەت بىلەن تەكشۈرۈپ، ئۇنى رەسمىي تەتقىق قىلىپ، مۇشتاقچۇ قىلىڭلار. ئەگەر كېپ ئېلىپ قالسا، كەلتۈرۈپ قالسا بۇ ئايال، ئۇ تۇغۇلغان بالىنى. يەنى بۇ ھامىلىداركەندە قارىغان چاغنىڭكى ئۆزىدە. شۇنىڭ بىلەن بۇ ئايال شۇ تۇغۇلغان بالىنى، ئەسھەم، مانا مۇشۇنداق نېمە قىپتۇ، قارامتۇلراق. سەھمى دەيدۇ، سەھمى دېگەن قارامتۇلراق دېگەن گەپ. مانا مۇشۇنداق نېمە قىپتۇ، كەلتۈرۈپتۇ، يەنى شۇنداق تۇغۇپتۇ. قارامتۇلراق، كۆزى يوغانراق، ئەدئەچ دېگەن، يەنى كۆزنىڭكى ئاشۇ ئېقى يوغان، قارىسىمۇ يوغان، يوغان كۆز. مۇنداق، نېمە قىپتۇ؟ كەلتۈرۈپتۇ. يەنى شۇنداق تۇغۇپتۇ. ئەزىمۇل ئەليەتەين. يەنى ئۇ بالىنىڭكى ئىككى سۆڭگىچى يوغان. يەنى سۆڭگىچى يوغان، قوڭى يوغان دەيمىزغۇ، سۆڭگىچى يوغان. بۇ ھېلىقى نېمىسى، ئاشۇنداق ئادەم بارغۇ، ئەنە. يەنى ئاشۇنداقكەن. ئاشۇنداق تۇغۇلۇپتۇ. ئاشۇنداق تۇغۇپتۇ. خەدەللەجە ساقەي. ئىككى پاچىقى خەدەللەج. يەنى سېمىز، يوغان. يەنى بەزى ئادەمنىڭكى پۇتى يوغان، گۆشلۈك كېلىدۇ. بەزى ئادەمنىڭ سەل ئىنچىكە، بەزى ئادەم نورمال. نورمال كىرىپ، ئاندىن كېيىن يوغان بولغاندىن كېيىن، ھېلىقى بىز مايماق دەيمىز، تاش مايماق دېگەندەك. ئاشۇنداق، يەنى يوغان، ئىككى تەرەپ يوغان دەپتۇ. يەنى يا تاش مايماق، يا پۇتى يوغان. مانا مۇشۇنداق تۇغۇلسا، يەنى ئۇ ئايال ئابان ئاشۇنداق تۇغقان بولسا، ئۇ چاغدا گۇمان قىلمايمەن ئۇۋەيمىرنى. مەگەر جەزمەن بۇ ئۇۋەيمىر بۇ ئايالغا راست ئېيتىپتۇ. چۈنكى ئۇۋەيمىر دېگەن ئادەم، ئايالىم بىلەن بىللە ياتتى، شۇ ئىشنى قىلدى دېگەن ئادەمنىڭكى شەكلى شۇنداقكەن. ئۇ ئادەمنىڭكى سەل قارامتۇل، كۆزى يوغان، سۆڭگەچلىرى يوغانراق ئەمدى. ئاندىن كېيىن پاچىقى يوغان، تاشقىغان، تاشمايمىغىراق، پاچاق يوغان، پۇتلىرى، ئاشۇنداقكەن. ئەگەر ئۇ ئايال ئۇ بالىنى، ئەمدى بىھى دېگەن زېمىرنىڭكى ئۆزى بالا دېگەن ياندۇرلۇق ئىش كېلىسىدە. چۈنكى بىھى دېگەن ئەمدى ئۇ ھېلىقى زېمىرنىڭكى ئۆزى ئالدىدا مۇقەددەم رەسمىي بولمىسىمۇ، يەنى زىكرى، مەنىۋى تەرەپتىن بۇ نېمە قىلدى دەيمىز؟ ئۆتتى دېگەن ئاشۇ گەپتە بولۇۋاتقان بولغاندىكىن ئەمدى. ئەگەر بۇ ئايال بۇ بالىنىڭكى ئۆزىنى ئۇھەيمىر كەلتۈرگەن بولسا، يەنى، قىزىلچۇق، يەنى قۇتتەك قىپقىزىل، دەيلى، مەسىلەن. ئۇھەيمىر ئەھمەرنىڭكى نېمىسى تەسغىرى. ئەھمەر دېگەنى قىزىل. يەنى قىزغۇچ، يەنى قىزغۇچراق دەيلى ئەمدى. گوياكى ئۇ بالا ۋەھەرەت. گوياكى ئۇ بالا قۇرتقا ئوخشايدۇ. ۋەھەرەت دېگەن مۇشۇ يەر شارىغا چاپلىشىپ ماڭىدىغان بىر قۇرتنىڭكى ئۆزىنى بىز ئۇيغۇرچە قۇرت دەيمىزغۇ. يەنى ئۆمىلەپ مۇنداق ماڭىدىغان. مانا ئاشۇنداق ئېلىپ تۇغۇلغان بولسا، ئۇ چاغدا بولسا پەس گۇمان قىلمايمەن، ئۇۋەيمىرنى مەگەر جەزمەن ئۇنىڭغا نېمە قىپتۇ؟ يالغان گەپ قىپتۇ. ئۇ ئايالغا مانا يالغان گەپ قىپتۇ دەپ گۇمان قىلىمەن. چۈنكى ئۇۋەيمىر دېگەن ئادەمنىڭكى شەكلى نېمە ئىكەن دېسە، قىزغۇچ. ئاشۇ سېمىز، نېمىدەك، ئاشۇ ھېلىقى قۇرتتەك، ئاشۇنداق ماڭىدىغان بىر ئادەم ئىكەن. ئۇنداق بولغاندىكىن، شۇنىڭدەك كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ بالىسى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭ يالغان گەپ قىپتۇ دەيمەن. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ تۇغۇلغان بالا قاراپ بېقىڭلار، دېدى. يەنى تەكشۈرۈڭلار دېگەن گەپ. شۇڭا بۇ ئايال بۇ بالىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۈپەتلىگەن سۈپەتكە ئاساسەن، تۇغدى دەيدۇ. ئۇۋەيمىرنىڭكى تەستىقىدىن. ئۇۋەيمىرنىڭ تەستىقىدىنكى، يەنى زىنا قىلدى ئادەم بىلەن دېگەنتى. ئۇ ئادەمنىڭكى، شۇ يەنى تۇغۇلغان بالا، شۇ قانداقكەن قارا، كۆزى يوغان، سۆڭگەچلىرى يوغان، پۇتلىرى مۇشۇنداق يوغان تۇغۇلۇپ كەپتۇ. تۇغۇلۇپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، بۇ، ئاشۇ ئۇۋەيمىرنىڭكى بالىسى ئەمەسكەن. راست ئېيتىپتۇ بۇ ئۇۋەيمىر. ئاشۇ ئادەم بىلەن تۇغقىنى دەپ. شۇڭا بولدى، بۇ بالا بۇنىڭدىن كېيىن نىسبەت بېرىلىدىغان بولدى ئۆزىنىڭ ئاپىسىغا. ئاپىسىغا. ئەمدى ئا ئادەم زىنا قىلغان ئادەمدىن تۇغۇلغانلىقى ئېنىق بولغان بولدى. ئەمدى بۇ ھېلىقى قىياپەت دەيمىزغۇ ئەمدى، شەرئىي بىزنىڭ نېمىمىزدە بىر قىياپەت ئىلمى دەيدىغان، بىر ئىلىم بار. بۇ ئىلىم قانداق ئىلىم دېسە، ئاشۇ بىر ئادەمنىڭكى تەقى-تۇرقى، مانا شەكلىگە قاراپ، شۇ ئادەمدىن تۇغۇلدى، تۇغۇلمىغاننى ئۇقۇپ قالىدىغان. بۇ، ئاشۇنى بىلىدىغان ئادەملەر بۇنى ئاجايىپ ئاپتوماتىك ھالەتتە ئۇقۇپ قالىدۇ. ھازىر ئەمدى بۇنى تەكشۈرۈش ئارقىلىق، يەنى گېن، مانا بۇ دوختۇرخانىدا تەكشۈرۈش ئارقىلىق، ئا بالىنىڭكى، ئىچىدىكى، يەنى ھۈجەيرە گېنىنى ئېلىپ، ما ئادەمنىڭكى ئىككىسى تەكشۈرۈپ، ئوخشاشمۇ، ئوخشاش ئەمەسمۇ؟ بۇنى ئىسپاتلاپ بىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ ھېلىقى ئانىڭكى ئەمدى زىناسىز، تۇغۇلغان بولغاندىن كېيىن، زىنا بىلەن تۇغۇلغان بولغاندىن كېيىن، ئۇنى زىنادا تۇغۇلغان ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى، ئۇ زانىينى، ئۇ ما ئادەمنىڭ بالىسى دېمەيمىز بۇنى. شۇڭا بۇنى ئاپىسىغا نىسبەت بېرىپ، ۋاي، بۇ، تۇغۇلغان بالا ئاشۇ ئاپىسىنىڭكى، بالىسى بۇ ئاتىسىز بولغان دەپ مۇشۇنداق ھۆكۈمچۇ قىلىمىز. ھۆكۈمچۇ مۇشۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا لەنەت ئېيتقۇزدى، ئەر بىلەن ۋە ئەرنىڭ ئايالىنىڭ ئوتتۇرىسىدا لەنەتچۇ ئېيتقۇزدى. ئىبن ئۆمەرنىڭكى شۇ يەردە قىپتۇ، پالان دېمەپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مانا يوق قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئايالنىڭكى بالىسىنىچۇ يوق قىلدى. يەنى، ئۇ ئايالنىڭكى بالىسىدىن، يەنى نەسەبنى يوق قىلىپ، يەنى بۇ ئادەمنىڭكى بالىسى ئەمەسكەن بۇ، دەپ، ئېرىدىن ئۇ بالىنىڭ نەسىبىنىچۇ يوق قىلدى. بۇ ئەمەسكەن دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسىنى ئوتتۇرىدا ئايرىۋەتتى. يا بۇ، ئاشۇ يۇقىرىقى مۇشۇ دېگەن ھەدىستىكى شۇنى مۇشۇنداق، قىسقا قىلىپ مۇشۇنداق رىۋايەت قىلغان بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن قوشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بالىنى ئايالغا قوشۇۋەتتى. بۇنىڭدىن كېيىن ۋە پالان خېنىمنىڭكى بالىسى دەيدىغان بولدى. ئەرگە ئەسلى بالا دېگەن ئەرنىڭ بولىدۇ. چۈنكى ئۇ بالا ئەرنىڭ سۈيىدىن كەلگەندىن كېيىن. ئۇرۇق كىمنىڭ بولغان بولسا، ئۇ نەرسە شۇنىڭ بولغان بولىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئۇرۇق ئەمدى ئاشۇ نېمىدىن كەلگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، زانىدىن كەلگەن بۇ زانادىن، كەلگەندىن كېيىن، ئۇنىڭكى ئۇرۇق ئۇنىڭدىن كەلمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بالىنىڭكى ئەمدى مەلۇم يەردە زانادىن كېلىپ قالدى ئەمدى. كەلگەندىن كېيىن ئۇ زىنادىن تۇغۇلغان بالىنى ئىسلام دىنىمىز ئۇ ئادەم بالىسى دېمەيمىز ئەمدى. دېمىگەندە شۇنىڭغا ئاپىسىغا نېمە قىلىدىغان گەپ؟ قوشىدىغان گەپ. ۋاي پالان خېنىمنىڭ بالىسى دەپ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى ئىبن ئۆمەرنىڭكى شۇ ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىمنىڭكى ئۈچۈن بولغان ھەدىستە يەنە بىر رىۋايەتتە بار. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەز ئېيتتى. ئەمدى ئاشۇنى ۋاي ئا دەيدۇ، ۋاي ياق، مۇشۇ ئۇنىڭ بىلەن يۈردى دەيدىغان گەپ. ئايال دەيدۇ، ياق، مەن ئۇنداق قىلمىدىم دەيدۇ. بۇ يەردە ئادەتتە ۋاي مەكە، سەن، مۇشۇنداق قىلدى دەپلا گەپ قىلماستىنلا ئۇنى يۈرگۈزمەيمىز. بۇنىڭكى تەرتىپلەش ئۇسۇلى بار. ئۇسۇل قاۋۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ۋەز ئېيتتى، ئەر كىشىگە. نەسىھەت قىلدى ۋە ئەسلەتتى. ھەي، ئۇنداق قىلما، بۇ ئېغىر گۇناھ. بۇنىڭكى، ئەگەر قالسا بىلسەڭ، مۇشۇنداق بولۇپ قالغان بولساڭ، بۇنىڭ جازاسى ئېغىر بولىدۇ، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا دەپ. ۋە خەۋەر بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەرگە جەزمەن دۇنيانىڭكى ئازابى ئاخىرەتنىڭكى ئازابىغا قارىغان ۋاقتىدا يوق ھېسابتا. بەك ئۇ يوق، ئاسان ئۇ. دەپ ئۇنى نېمە قىلدى؟ خەۋەر بەردى. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەر كىشىگە مۇشۇنداق دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالنى قىشىدى. يەنى ئىككىسى گەپ قىلغان ۋاقتىدا، بىر ۋاقىت بولمايدىكەن، ئارىغا، ئايالغا ئايرىم، ئەرگە ئايرىم قىلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالغىمۇ ھەم يۇقىرىقىدەك ۋەز ئېيتتى ۋە ئەسلەتتى. ۋە خەۋەر بەردى بۇ ئايالغىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، دۇنيانىڭكى ئازابى ئاخىرەتنىڭ ئازابىغا قارىغان ۋاقتىمىزدا ئۇ ھېچنېمە ئەمەس. سەن تېخى ئالدىڭدا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا قايسىڭ راست؟ سەن راست، ئەگەر راست قىلغان بولساڭ قىلدىڭ-دە دەپ ئايالغا. ياق دېگەن بولسا ئۇ چاغ مۇشۇنداق قىل دەپتۇ. يەنى دېمەك، لەنەت ئېيتىشنىڭكى ئاشۇ قائىدىسى بويىچە قازى ئۇ چاغ، ھە، مۇشۇنداق قىپسىز دەپ يۈگۈرۈپ ئەمەس، تەرتىپى مۇشۇ. ئالدى بىلەن چۈشەندۈرىمىز، ئۇقتۇرىمىز بۇنى. ھە، بۇ دېگەن ئادەتتىكى ئىش ئەمەس، دەپ ئۇنىڭكى رەسمىي ئەسلىتىپ، دىنىي ئەھكامنىڭكى پۈتۈن قائىدىلىرىنى، مۇشۇ بولىدىغان نەرسىنى رەسمىي ئۇنىڭغا دەيمىز ھەم دىنىي تەبلىغ قىلىپ، مۇشۇنداق چۈشەندۈرىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، ئۇنىڭغا ئۇنىمىسا بوپتۇ دېسە، ئاندىن كېيىن ئۇ لەنەت ئېيتىش ئىشىنى باشلىدىغان گەپ. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئىككى مۇتالايىن ئۈچۈن، يەنى ئىككى ئەر-ئايال بىر-بىرسىگە لەنەت ئېيتىشقان ئىككى ئادەم ئۈچۈن دېدىكى، ھىسابۇكۇما ئەلەللاھ. ئىككىنىڭ ھېسابى ئاللاغىدۇر. ئىككىنىڭ ھېسابى ئۇ دۇنيادا ئاللاغا بېرىسىلەر. ئەمدى زاھىردا، مەن دۇنيادا، زاھىردا بىز زاھىر ھۆكۈم قىلىمىز. زاھىر نېمە دېدى؟ ماۋۇ، زادى شۇنداق قىلدى دېدى. خوتۇن مەن قىلمايمەن دەپ ئاغزى چىقىرىپ، مۇشۇنداق دېدى، ئاغزى چىققان گەپكە زاھىرى قاراپ، ئۇ چاغدا بىزچۇ ئاشۇنداق ھۆكۈم قىلىمىز. ئەمما بۇنىڭكى ئاقىۋىتى قانداق بولىدۇ؟ ئۇ دۇنيا ۋاقتىدا ھېسابنى سىز ئۇ دۇنيادا بېرىسىلەر. بەزىلەر بولغاندىكىن ئىككىنىڭ بىرسى بۇ ئىشتا رەسمەن يالغانچى. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر شۇنداق دېدىكى ئەر كىشىگە، لا سەبىلە لەكە ئەلەيھا. يەنى سەن ئۈچۈن شۇ ئايالنىڭكى ئۈستىدە ھېچقانداق يولۇڭ يوق ئەمدى. خوتۇنۇم، مېنىڭ بالام، ئۇنداق-مۇنداق دېمەيسەن. ھازىر تۈپتىن ياتىپ كەتتى بۇ ئايال. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. مانا بۇنىڭدىكى ساڭا ھېچقانداق يول يوق. ئۇ مەن بىللە يۈرىدىغان، بىللە مېنىڭ خوتۇنۇم دەپ ئۇنداق قىلىدىغان، بۇ يات ئايال بولۇپ كەتكەندىكىن سەن بىر يەرگە كېلىپ تۇرۇش، گەپلىشىش، مانا شەھۋەت ياكى نېمە پۈتۈنلەي ھارام بولىدۇ. ئىسلام دىنىمىز ھەم يول يوق ئىككىڭ بىر يەرگە كېلىشكە، دېدى. ھەم قايتىدىن نىكاھلاشقىمۇ ھەم. دېگەندە دېدى ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، مالى. مېنىڭكى پۇل مېلىمچۇ؟ ئادەم قوپۇپ. ئەمدى ئانىغا ئالغان نېمە بار؟ مېھرى ھەققى بار. تويلۇق. بۇ تويلۇقۇمچۇ ئەمدى؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا مالە لەك. ئۇ پۇلۇڭمۇ يوق ئەمدى، بولدى، ئۇ خوتۇن بېرىۋاتقاندىكىن نىكاھىڭغا ئالىمەن دەپ، مېھرى ھەققىنى سەن بېرىۋاتتىڭ، تۈگىدى ئۇ. ئەگەر، چۈشەندۈرۈپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر بولساڭ، راستچىل بولساڭ، ئۇ ئايالغا. ئۇ ئايالغا راست، سەن نېمە قىپسەن؟ سەن ئاشۇ ئايالنى بۆھتان نېمە قىلىپ، رەسمىي شۇ ئىشتا سەن ھەقلىق چىقىپسەن. ھەقلىق چىققان ۋاقىت ئۆزىدە، پەس ئۇ سېنىڭ ئالغان ئۇ مېھرىڭ نېمە بولىدۇ؟ ئۇ مېھرىڭ بىر نېمەسىنىڭ باراۋىرىدە بولىدۇكى، سەن ھالال سانىساڭ ئۇ ئايالنىڭ پەرجىدىن. ئۇ ئايالنىڭ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈۋالدىڭ يا ئەمدى. جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەنلىكى قارشى بولىدۇ. بۇ بىكار ئىش يوق. ئەگەر سەن ئۇ ئايالغا يالغانچى بولساڭ، سەن ئۇ يالغانچى بوپسەن. سېنىڭكى گېپىڭ يالغان ئىكەن، ئۇ ئايال ھەقلىق ئىكەن. ئۇ چاغدىكى مېھرىڭ ئەمدى ئاجراشتۇرۇۋاتتۇق. ئۇ چاغدا مېھرى بەرگەن مېھرى ھەققىڭ. پەس شۇ ئەڭ يىراقتۇر ۋە سەن ئۈچۈن بۇنىڭدىنمۇ ئاشۇ تەلەپ قىلىشتىنمۇ بەك نېمە ئۇ؟ يىراق. سەن يالغانچى بولغان بولدۇڭ، خوتۇنۇڭ بولغان بولدى. شۇنداقمۇ؟ ئۇ دېگەن ئۆزۈڭ خوتۇنۇڭ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مېھرى ھەققى دېگەن ئۇ ئايالغا بېرىۋاتسەن، ئۇ ئىككىنچى مېنىڭكى دېيەلمەيسەن. قەتئىي ئېلىشقىچۇ ھەققىڭچۇ يوق دەپ، مانا مۇشتاقچۇ دېدى بۇ ھەدىستە دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئىككىسى مۇشتاق بولغان بولسا، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئاجراشتۇرۇۋاتقان ۋاقتىمىزدا، ئەر كىشى ئالغان مېھرىنىڭكى ئۆزىنى ئايالىدىن نېمە قىلماي تۆلىتىپ بەرمەيمىز. تۈگىدى. ئۇ مېھرى دېگەن شۇ تېخى ئۇ ھېلىقى بىر قانچە يىل بولۇپ ياكى بىر قانچە ئاي بولۇپ بولسىغۇ شۇنداق. ئەر ئايال ئالدىم تەگدىم دەپ مېھرى ھەققىنى بېرىپ، شۇ ئىككىسى نىكاھ قىلىپ بولغاندىن كېيىن تېخى يېرىم سائەت يا 15 مىنۇت بىر يەر يالغۇز بىر ئۆيگە كىرىپ كەپتۇ. كىرىپتۇ. يەنى شۇ ئىش بولغۇچىلىك مۇددەتتە، شۇ ئىشنى تۈگىتىدىغان ۋاقىت ئەمدى. قانچىلىك ئەمدى شۇ ئادەمگە باغلىق. يا 5 مىنۇت، يا 10 مىنۇت، 15 مىنۇت دەيدۇ ئەڭ تۆۋەن. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداقلا ھېچكىم توسالغۇ قىلمايدۇ ئۇ ئىشنى ئۆتكەزسە مەسىلەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئىش بولماپتۇ. بولمىسىمۇ شەرئىيدە ئۇنى نېمە قىلىمىز ئۇنى؟ خىلۋەتى سەھىھ دەپ، ئاشۇ ئايال شۇ ۋاقىتتا قويۇۋەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالغا دېگەن مېھرىنىڭ ھەممىنى بېرىدۇ. ئۇنى ئېۋالىمەن، بېۋالىمەن دەيدىغان گەپ يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە 5 كۈن، يا 10 كۈن، يا 1 ئاي، 2 ئاي، 3-4 يىل ئۇنداق قالسا، ئەلۋەتتە شۇ. شۇڭا بۇ ئايالنىڭ ھەققى ئۇ. ھەققى قايتۇرالمايدۇ. مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ھىلال ئىبن ئۇمەييە مانا ئاتتى. ئۆزىنىڭكى ئايالىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھۇزۇرىدا شەرىك ئىبن سەمھا دېگەن ئادەم بىلەن نېمە قىلدى؟ بۆھتان چاپلاپ ئاتتى. مېنىڭ ئايالىم مۇشۇ شەرىك ئىبن سەھما بىلەن بىللە ياتتى دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇزۇرىدا. ھۇزۇرىدا دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ لەنەتنىڭكى ئۆزى رەسمىي شەرئىي تەرەپتىن ئېتىبارغا ئېلىنىش ئۈچۈن قازىنىڭ ئالدىدا بولۇشى كېرەك. سوتتا بولۇشى كېرەك. سوتتا ئاقىدانتى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەل بەييىنەتە ئەۋ ھەددەن فى زەھرىك. كەلتۈر ھۆججەتنى. مانا، مېنىڭ خوتۇنۇم مۇشۇ شەرىك ئىبن سەھما بىلەن بولدى دېگەنگە ھۆججەت كەلتۈر. تۆت دانە، تۆت دانە ئادەم ئەكەل. ياكى بولمايدۇ، سېنىڭكى دۈمبەڭگە ھەد ئۇرىمەن دېدى. مانا يەردە ئەل بەييىنەتە دېدۇق، ئەل بەييىنە دېگەن ئەقىمىل بەييىنەتە دېگەن گەپ. ياكى سەن نېمە قىلىمەن؟ سېنىڭ دۈمبەڭگە ھەدنى، يا ئۇسبىتۇ ھەددەن فى زەھرىك. ياكى سېنىڭ دۈمبەڭگە ھەدنى، مانا جازانى نېمە قىلىمەن؟ سابىت قىلىمەن. ئىككىسىنىڭ بىرسى بولىدۇ، دېدى. ئەگەر تۆت دانە گۇۋاھنى ئەكېلىپ، گۇۋاھچى ئەكېلىپ، رەسمىي ئاشۇ، شۇ ئىشنى قىلدى، قانداقكى ئاشۇ ھېلىقى پەلكۈشنىڭكى ئۆزى قۇتىغا كىرىپ كېتىپ قالغاندەك كۆردۈم دېيىش كېرەك ئۇ. ئۇ بىر ئۆيدە يېتىپ كەپتىكەن، بىر يەردە بولۇپ كەپتىكەن، ئايال ئەمەس ئۇ. ئۇ بۆھتان. ئۇنداق قىلىپ، ۋاي تۆت ئادەم قوپۇپ، ۋاي ما خېنىم بىلەن ما ئەر كىشى ئىككىسى بىر ئۆيدە چىقىۋاتىدۇ. يا كىرىپ كېتىپ بارىدۇ. يا بىر يوتقاندا يېتىپ كەپتۇ دېگەن بىلەن ئۇ زىنا سابىت بولمايدۇ. رەسمىي ئاشۇ ئىشنى رەسمىي كۆرگەنلىكىنى كۆرۈش كېرەك. يەنى دېمەك، نېمە دېمەك بۇ؟ ئۇنداق ئىش ناھايىتى بولمايدۇ. بۇ تارىخ ناھايىتى تەس. مانا ئىسلام دىنىمىزغا ئۆچمەنلىك قىلىشىدىغان، ئۆچمەنلىك قىلىدىغان نىپاق، ئىسلام دىنىنىڭ دۈشمەنلىرى مانا مۇشۇنى ئاساس قىلىدۇ. ئىسلام شەرىئىتى كەلسە مۇشۇنى قورقىدۇ. ئادەم زىنا قىلسا ئۆلتۈرىدىكەن. رەجىم مۇشۇنداق ئىش بولامدۇ دەپ. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە بەك بولسا بىر ئىككى قېتىم بولغان. ساھابىنىڭ دەۋرىدە بىر قانچە قېتىم بولغان. ئۇ بولمايدىغان، مىڭدىن بىر، 10 مىڭدىن، 100 مىڭدىن بىر بولغان ئىش. شۇنى تۇتۇۋېلىپ، ئىنسانلار، كاپىر، مۇناپىقلار، مۇشۇنداقمۇ ۋەھشىي ئىش بولامدۇ دەپ. ھەي، بىر ئادەمنى ئاشۇ قالاپ تۇرۇپ، ئاشۇنداق ئىشنى كۆڭلى تارتتى دەپ، ئىككىلىسى ياكى بىرسى، ئاشۇنداق قىلسا، ئۇنىڭدىكى بالا تۇغۇلۇپ قالسا، ئۇ بالا نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇنىڭدىن ئۆتە مانا ۋەھشىي ئەمەسما؟ بىر جاننى ئاپىرىپ دۇنياغا كېلىش سەۋەب قىلىپ، ئانا ئۇ بالىنىڭ ئاتىسى يوق. ئاشۇنداق بىچارە، ئۇنىڭدىكى ئۇ بالا تېخىمۇ ئەسكى تۇغۇلۇپ، ئوغرى، يانچۇقچى، قىمارۋاز. ئاشۇنداق ئۇنىڭدىن ئۆتە بىر قىلىق بىلەن ئۇ تۇغۇلسا، ئۇ بالا تېخى ئانىڭدىن بەك ۋەھشىي بولمامدا ئۇ؟ شۇڭا سەۋەب بولۇپ قالغاندىكىن. شۇ. دېگەندىكىن، دېدى ئۇ ئادەم. يەنى، ھىلال ئىبن ئۇمەييە، يا رەسۇلاللا، بىر ئادەم، بىزنىڭكى بىرىمىز ئۆزىنىڭكى ئايالىنىڭكى ئۈستىدە بىر ئادەمنى كۆرۈپتۇ. ئۈستىدە، تۆپىدە. مانا بىر ئادەمنى كۆرۈپتىكى، مېنى ماڭىدۇ. كۆرۈپتۇ، كۆرگەن ۋاقتى ئۆزىدە يەنتەلىقۇ. يەنى ماڭامدۇ بۇ ئادەم، ھالىتىكى تەلەپ قىلىدۇ ھۆججەتنى. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىنىڭ ئۈستىدە تۇرغان ۋاقتى ئۆزىدە، يەنى مەن ھۆججەت ئەكىرىپ، مەكىڭلار ئۈچ ئادەمدە تۆتىڭ، مەيەكىڭلار كۆرۈڭلار دەپ، ئاشۇنداق ئىش بولامدۇ؟ دېگەن ۋاقتى ئۆزىدە، پەس دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەيدۇ ھالىتىكى، نېمە دەيدۇ؟ ئەل بەييىنەتە ۋە ئىللا ھەددۇن فى دارىك. بۇنىڭغا قارىتا ھۆججەت ئەكەل. ئەگەر ھۆججەت ئەكەلمىسەڭ، دۈمبەڭگە ھەد باردۇر، دېگەن گەپنى دەۋەردى. دېگەندىكى پەس دېدى ھىلال. قەسەم ئاللاغىكى، مانا سېنى ھەق بىلەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. مانا ئاداب، مانا مۇشۇنداق. نېمە دەيسەن پەيغەمبەر دېمەسە، ئاچچىق ۋارقىراپ قالمىدى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندىكى ناماقۇل دەپ، شۇ ھەق گەپنى دەپ، نېمە دېدى؟ تەرتىپ بويىچە. سېنى ھەق بىلەن پەيغەمبەر قىلىپ، ئاللا تائالا ھەق، سەن ھەق پەيغەمبەر. ئۇنىڭ ھېچقانداق نېمە يوق. ئىننى لا سادىق. مەن بۇ ئىشتا، مەن دېگەن ما داۋانىڭ ئۆزىدە مەن راستچىل. پەس، جەزمەن ئاللا تائالا مېنى، مېنىڭ دۈمبەمنى ھەددىن، يەنى تۆت دانە ئادەم ئەكىلىۋالغان ھەد ئۇرماقچى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن بۇنى مېنىڭ دۈمبەمنىڭكى ئۆزىدىن ھەدنى بىزار قىلغان، پاكلايدىغان بىر ئايەت چۈشۈردى ئاللا، دەپ شۇنداق ئىشەنچ بىلەن. شۇنى چۈشۈرگەندىن كېيىن، بەس چۈشتى جىبرىئىل ئەلەيھىسسالام. چۈشتى. ۋە چۈشىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۆۋەنكى ئايەتنىكى، ۋەللەزىنە يەرمۇنە ئەزۋاجەھۇم دېگەن، مانا، ۋەللەزىنە يەرمۇنە ئەزۋاجەھۇم دەپ، مانا مۇشۇ ئايەتنى نېمە قىلدى؟ مانا يۇقىرىدا بىز ئوقۇغان. ۋەللەزىنە يەرمۇنە ئەزۋاجەھۇم ۋەلەم يەكۇن لەھۇم شۇھەدا ئىللا ئەنفۇسۇھۇم دېگەن ئايەت نېمە قىلدى؟ بۇ يەردە بۇنى شۇ چۈشۈردى. سەۋەبى نۇزۇل، يەنى بۇ دەيدۇ ئەمدى. ھەتتا يەتتى ئىن كانە مىنەس سادىقىن دېگەن ئايەت كەلگۈچە چۈشۈرۈپ مۇشۇنداق قىلدى. كەلگەندىن شۇنىڭ بىلەن كەلدى ھىلال. پەس گۇۋاھلىق بەردى ئۇ ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. جەزمەن ئاللا تائالا بىلىدۇ شۇنىكى جەزمەن ئىككىڭلارنىڭ بىرى يالغانچى. پەھەل مىنكۇما تائىبۇن. يا ئىككىڭلاردىكى بىرسى تۆۋە قىلغۇچى بارمۇ؟ دەيدۇ. يەنە ئاشۇ تەرتىپ شۇ. ۋاي، مۇشۇنداق ئايەت چۈشۈپ، ھە، ئىجرا قىلدى، ئەمەس. مېنى نەسىھەت قىلىدىغان گەپ، ئالدىرىماي. دېدى ئىبن ئابباس. شۇنىڭ بىلەن بۇ ئايال مېنى تەلەككەئەت، يەنى لەكە دەيدۇ، يەنى ئاز يەنە گەپنىڭ ئۆزى سەل يېنىۋالغاندەك قىلدى ۋە نەكەسەت. شەكىلدە شۇنداق يانغانلىقچە چىقىپ تۇردى دەيدۇ. شۇنىڭ بىلەن ھەتتاكى گۇمان قىلدۇق، شۇنىڭكى جەزمەن بۇ ئايال بۇ يا قىلمىدىم دېگەن گېپىنىڭكى ئۆزىنى يېنىۋالىدىغان چىرايچۇ، يېنىۋالغۇدەك دەپ گۇمان قىلدۇق. ئادەم ئايالنىڭكى لەكەت، يەنى ئاشۇ تەلەككە دېگەن، ئاشۇ سەل چىرايىنى سەل مۇنداق قىلغاندەك، يېنىۋالغاندەك ئاشۇنداق بىر ئىش بولغاندىكىن. ئاندىن كېيىن دېدى ئۇ ئايال، نېمە دېدى؟ لا ئەفلەھۇ قەۋمى مىن سائىرەل ئەييەۋمى. سائىرەل يەۋمى دېدى. مەن رەسۋا قىلمايمەن مېنىڭكى قەۋمىمنى بۈگۈنكى كۈننىڭكى باشقىسىدا. يەنى ما كۈننىڭكى باشقا، بۇنىڭدىن كېيىن، مانا بۇ ما كۈننىڭكى باشقىسى بولغان باشقا كۈنلەر بار، بۇنىڭدىن كېيىن كېلىدىغان. بۇ كۈنلەردە، يەنى بۇنىڭ مېنىڭ قەۋمىمنى رەسۋا قىلمايمەن. ۋاي كۆردۈڭلىمۇ، ئا قەۋمنىڭكى ئىچىدە مانداق بىر ئايال چىقىپ كۆرمەمدىغان. ما بەزەن ئادەمنىڭكى ئاشۇ قولىدا تۇرۇپ نىكاھ قىلىپ، پالانى زىنا قىپتۇ ئەمەسمۇ؟ بۇ قانداق قەۋم؟ ئاشۇنداق چىقىدىغان بىر مىللەت، سەت ئادەم چىقىدىغان، ناچار ئادەم چىقىدىغان قەۋمكەن ئەمەسمۇ ئۇ؟ شۇ يەردىكەن ئەمەسمۇ دەيدىغان گەپ ئەمدى. بۇنداق قىلمايمەن دەپتۇ ئەمدى. رەسۋا قىلمايمەن. مەن قىلسام، مېنىڭ سەۋەبىدىن ئا قەۋمىم، يەنى مېنىڭكى مىللىتىم، يەنى شۇ جەمەتىم، ئۇ رەسۋا بولىدىغان گەپ. دېدى. شۇنىڭ بىلەن يۈردى بۇ ئايال. يەنى، ئاشۇ گۇۋاھ، ياق، مەن قىلمىدىم دەپ قەسەم بېرىپ يۈردى دەيدۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبسىرۇھا. سىلەر بۇ ئايالغا رەسمىي دىققەت قىلىپ، مانا تەكشۈرۈپ قاراڭلار. ئەگەر ئۇ ئايال ئۇ بالىنىڭكى ئۆزىنىڭ كۆزى يوغان، يا كۆزىنى سۈرمە تارتقان، ئەكھەلۇل ئەينەين، يەنى ئىككى كۆزى ئەكھەل، سۈرمە تارتقان، كۆزىنىڭكى نېمىسى قاپىقى قارامتۇلراق، يەنى مۇشۇنداق قارا كۆز دەيدۇ. يەنى مۇشۇنداقراق، مانا ئىككى ساغرىسى، سۆڭگىچى كامىل، يەنى يوغان. سابىق دېگەن گەپ كامىل، مۇكەممەلنىڭ ئۆتكىنى. يەنى يوغان، سۆڭگىچى يوغان. ھە، مۇشۇنداق تۇغۇلۇپتۇ. ئىككى پاقاچىغا، يەنى سېمىز، يەنى تاشقى مايماق دەيدۇ، مۇشۇنداق يوغان، مۇشۇنداق تۇغۇلغان بولسا، ئۇ چاغدا بۇ بالا شەرىك ئىبن سەھما ئۈچۈن بولىدۇ. شەرىپ شەھما دېگەن ئاشۇ ئادەمنىڭكى ئاشۇ شەكلى شۇكەن. شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئايال بۇ بالىنى شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك ئېلىپ كەلدى. شەرىك سەھمانىڭ بالىسى ئىكەن ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لولا ما مضى من كتاب الله لكان لي ولها شأن. ئەگەر ئاللا تائالانىڭكى مېنىڭ كىتابىدىن بىر نەرسىنىڭ ئۆزى مېنى يۈرمىگەن بولسا، يەنى بۇرۇن ئايەت چۈشمىگەن بولسا، يەنى لەنەت ئېيتىش مۇشۇنداق ئايرىۋاتىدىغان ئىش بولمىغان بولسا ئىدى، ھەر ئاينى بولىتى مەن ئۈچۈن، مانا بۇ ئايالدا، ھەر ئاينى بولىتى مەن ئۈچۈن، بۇ ئايال ئۈچۈن باشقا بىر ئىشلار بولاتتى. ئۇنى قىلدى، نېمە قىلدى؟ مەن ئۇنى، مانا، رەجىم قىلىپ ئۆلتۈردۈم، دەيدۇ ئەمدى. ئايەت بولۇپ قالغانلىقى ئۈچۈن بۇنى ئۆلتۈرمەي ئەمدى. قانداق قىلىمىز ئاندىن كېيىن؟ ئىككىسى لەنەت ئېيتىشىپ، شۇنى ئايرىۋېتىپ، بالىنى ئايالنىڭ بالىسى دەپ ھايات ياشايدىغان. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى سەئد ئىبن ئۇبادە. لو وجدت، پەرزەن مەن تېپىپ قالسام، مېنىڭكى ئايالىم بىلەن بىر ئادەمنى تېپىپ قالسام، لم أمسه، مەن ئۇ ئادەمنى سىلىمايمەنمۇ؟ ھېچقانداق ئىش قىلمايمەنمۇ؟ ھەتتاكى كېلىمەن، ئېلىپ كېلىمەن تۆت گۇۋاچىنى، مۇشۇنداق ئىش بولامدا؟ بىر ئادەم، بىر ئايال مېنىڭ ئايالىم بىلەن يۈرسە، ئۇنى ئاپىرىپ ھېچقانداق بىر يا ئۇرۇپ ياكى تىللاپ يا ئۆلتۈرۈپ ئىش قىلمايلا، ئاخىرىدىن ئاندىن كېيىن مەن تۆت دانە گۇۋاچى ئەكېلىمەن دەپ تۇرىمەنمۇ مەن؟ دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەئە، شۇنداق قىلىسىز. دەپتۇ. دېگەندىن كېيىن مانا دېدى سەئد ئىبن ئۇبادە، كەللا. ھەرگىز ئۇنداق ئىش بولمايدۇ، يا رەسۇلاللا. يەنى بۇ يەردە رەت قىلىش ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھە دېگەندەك. بۇ يەردە ئىنساننىڭكى، يەنى ئەركەكنىڭكى ئىچىدىكى نېمە بار، ئۇ يەردە غەيرەت بار، كۈنلەش بار. ئوت ئەركەكنىڭكى ئۆزىدە ئايال، يەنى چىشىنى قېشى كەلگەن ۋاقىتتا ئاشۇنداق ئىككىنچى بىر ئادەم خىرىس قىلسا، ئۇنى قانداق قىلىدۇ؟ ئىنسان ئەمەس، ھايۋانمۇ ئۇنى قارشى تۇرىدىغان گەپ. بۇ ۋىجدان توختىتالمايدىغان گەپ. ئۇنداق بولمايدۇ، يا رەسۇلاللا. ئاشۇنداق بىر قىلىپ قالسۇن، يا بىرسى گەپ تۇتۇپ قالسۇن، ئۇ چاغدا ئۆلىدۇ ئۇنىڭ قارشىلىقىدا. دەپ، شۇنداق دېدى. مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، شۇڭا قالغان مىللەتلەردە، مانا ئۆزىنىڭكى مۇستەقىللىقىنى ئۆزى، مانا قوغداپ، شۇنىڭ بىلەن بالا-ۋاقىلىرى، ئاياللىرى، قىزلىرى ۋە ئۇنىڭدىن باشقا مىللەتنىڭكى قىزلىرى، ئاياللىرى مۇشۇنداق قوغداپ، ئۆزى مۇستەقىل بىر ھالەتتە ياشاپچۇ كەلگەن. مانا مۇشۇنداق، مانا مۇشۇنداق غەيرەت، مۇشۇنداق مانا كۈنلەش، مۇشۇنداق قوغداش، مۇشۇنداق قىزغىنىشتىن ئىبارەت بولغان، مۇشۇنداق خۇي بولغانلىقى ئۈچۈن، مانا ئافغانىستان، ئەرەبىستان، ئەرەبلەر ۋە ئۇنىڭدىن باشقا دۆلەتلەر دەيلى، مانا ماخەھلەر شۇنداق ئۆزى ئەركەكلەرنىڭ ھەممىسى قوغدىلىپ چىقىپ، بىر ئادەم يات مىللەتنىڭ ئۆزىدىن بىر ئايال يا قىز بالىنى ئاشتاق قىلغان، ئۇقۇپ قالغان شۇ يەردىلا چىققان. شۇ چىقىپ ئاندىن كېيىن مۇستەقىل ئۇنىڭغا قارشى پۈتۈنلەي قوزغىلىپ، ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇۋالغان. شۇنىڭدەك مانا تۆمۈر خەلىپىنىڭكى ئەھۋالىمۇ شۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قوزغىلاڭ شۇ يەردىن باشلانغان. مانا مۇشۇ غەيرەت، ئەسلى ئەركەكنىڭكى، ئەركەكنىڭ مۇشۇ يەردىن بىلىنىدىغان گەپ. ئەمدى بىزنىڭكىچۇ؟ ھازىر ھەم پۈتۈن ئەركەكنىڭ ھەممىسى، يەنى بىز بۇ يەردە ئامال يوق بولۇپ قالدى. ھەم بىزدە مۇنداق بىر ئەخلاق، مۇنداق بىر، مانا، تەلىم-تەربىيە، بۇنداق بىر چۈشەنچە، ئەسلىدىن تېگىدىن دىنىي مائارىپ بولغان نەرسە يوق. يوق بولغانلىقى ئۈچۈن ھېچنېمە بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق بولسىمۇ يەنە، قاقاقلاپ كىرىپ، ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن، شۇ يات مىللەتنىڭكى ئۆزى دۇنيا يۈزىدە ھېچقانداق مىسلى يوق، نىجىس. مانا ئاشۇنداق قىلسىمۇ يەنە ئاشۇنداق ھالەتتە يۈرۈش ھالىتى كەلگەن. بۇنىڭ بەدىلىگە ئاندىن كېيىن قانداق بولدى؟ ھەممە نەرسىنى كەتتۇق. ھەممە نەرسىنى كەتتۇق. ھەتتا ئۇ يەردە بىر تۇپراق، بىر ئوچۇم، بىر سىقىم يا بىر مۇنچىلىك كەلگەن توپىغىمۇ ئىگە بولالمايدىغان ئاشۇنداق بولۇپ قالدۇق. تۇغقانلىرىمىزغىچۇ مۇشۇنداق تەرەققىي قىلغان بىر دەۋرنىڭ ئۆزىدە ئەسسالامۇئەلەيكۇم دېيەلمەيدىغان، تېلېفون كۆرۈشۈپ كۆرۈشەلمەيدىغان، ئالاقە قىلالمايدىغان ھالەتكىچۇ كېلىپ قالدۇق. ئەگەر بىزدە مۇشۇنداق بىر غەيرەت، مۇشۇنداق بىر شاجائەت، مانا مۇشۇنداق بىر چۈشەنچە بولغان بولسا، ئەسلى بىزنىڭ شۇنداق بىر تەربىيەلەنگەن بولساق، شۇنداق بىر قان بولساق، ئەسلى تەربىيەلىدى. شۇ تەربىيەلەر ئومۇمچە بولمىدى. بولمىغانلىقى ئۈچۈن شۇڭا بولىدىغانلار بولۇپ چىقىۋەردى، ئۆلدى. قالغانلىرىچۇ يەنە مېنىڭ نېمە ئىشىمدىكى دەپ ھايۋان شەكلىدە ياشاشتىن ئىبارەت بولغان بۇنى ئاساس قىلغاندىكىن، شۇڭا بۇنىڭكى نېمىسى ھەممىگە يۇقۇپ، شۇ يولدا كېتىپ قالغان ئادەملەر تۈرمىدە ياتتى، جاپا تارتتى، ئاخىرى ئۆلدى، شېھىت بولۇپ كەتتى. يەنە شۇنداق ئادەملەر قىلىپ، شۇنىڭ بىلەن ھەممە نەرسە شۇ قولدىن كېتىپ قالدى. دەپ ئاندىن كېيىن، ۋەللەزى يەجزى بىل ھەق. ئاللا سېنى ھەق بىلەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، إن كنت لأعاجله بالسيف قبل ذلك. إن كنت، إنه دېگەن گەپ. جەزمەن شەن، ئەگەر ئاشتاق بولۇپ قالسام دېمەكچى. شەن، بولۇمەن. ئەگەر مېنىڭ ئايالىمنى ئاشتاق بىر ئادەمنى ياتقانلىقىنى ئاشتاق كۆرگەن بولسام، ھەر ئاينى مەن ئوڭدۇرايمەن. شۇ ئادەمگە مېنى قىلىچ بىلەن نېمە قىلىمەن؟ ئوڭدۇرايمەن، شۇنىڭ ئالدىدىكى تۆت دانە گۇۋاھچى ئەكېلىمەن. ۋاي، ما تۆت كۆرۈڭلار دەپ بولۇش ئالدى قىلىچنى ئەكىپ گەدىنى كېسىۋاتىمەن، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇ يەردە؟ ھەي، خاتا ئىش قىلىۋاتىسەن دېمىدى. دېمەي نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ اسمعوا إلى ما يقول سيدكم. سىلىنىڭكى خوجاڭلارغا نېمە دېگەنگە قاراپ بېقىڭلار، ما ئادەمنى. چۈنكى ئۇبادە سامىت شۇ پەيغەمبەر نېمىنىڭكى خەزرەج قەبىلىسىدىكى نېمىسى ئۇ؟ سەييىدى. يەنى باشلىقى. كۆردۈڭمۇ بۇ ئادەمگە؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام داڭلاپ كەتتى. يەنى ئەركەك مۇشتاق بولۇشى كېرەك دېمەكچى ئەمدى. إنه لغيور. جەزمەن بۇ ھەر ئاينى نېمىدۇر ئۇ كۈنلەش ئىشى بەك ئېغىركەن. رەسمىي كۈنلىگۈچى ئىكەن بۇ، دېدى. مەن بۇ ئۇبادە سامىتتىن بەك مەن نېمە قىلىمەن؟ بەك كۈنلەيمەن. مەن چىداپ تۇرالمايمەن قەتئىي دەيدۇ. بۇنىڭدىن ئۆتەمەن دەيدۇ. والله أغير مني. ئاللا تائالا مەندىنمۇ بەك نېمە قىلغۇچى ئۇ؟ كۈنلىگۈچى. ئەڭ بىرىنچى دەرىجە كۈنلەيدىغان، يەنى ئاللا تائالا ئەسلى كۈنلەش دېگەن گەپ، بۇ ھېلىقى ئىنساننىڭكى بىر سۈپىتى ما يەردە، بۇ ھېلىقى ئاللاغا ئۇنى ساۋات قىلغىلى بولمايدۇ. بۇ يەردە ئاللا ئۆزى ھارام قىلغان نەرسىگە كەلگەن ۋاقتىدا چىداپ تۇرالماي، بەك، ئىنساندىن بەك ئاچچىقى كېلىپ كېتىدۇ دېگەن گەپ. ئۇنىڭ ئاچچىقى بەك كېلىپ، ئۇ جازالايدۇ دېگەن گەپ. ئۇنىڭكى ھېلىقى تەسىرىنى ئىرادە قىلىمىز. بۇ يەردە كۈنلەش نېمىسى قانداق بولىدۇ؟ كۈنلىگەن ۋاقتىمىزدا، مەسىلەن، خورازغا قاراپ باققىلى. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا نەرسە قاراپ باققىلى، مانا قانداق كۈنلەيدىكەن؟ قانداق قوغدايدىكەن؟ قانداق مۇھاپىزەت قىلىدىكەن؟ مانا بۇ ئادەم مۇشتاقكەن، مەن ئۇنىڭدىن ئۆتە دەيدۇ. ئاللا تائالا مېنىڭ ئۈممەت، مۇئمىن، مۇسۇلمانلارنى ھارام نەرسىگە يېقىن كېلىشكە كەلگەن ۋاقتىمىزدا شۇنداق ئاچچىقى كىرىپ، ئۇنى قوغداپ، دوزاختىن قىلىدىغان. ئاللا بەك نېمە قىلىدۇ ئۇنىڭغا؟ بەك غەيرەت، يەنى غايە. ئاللا بەك ئۇنى مۇھاپىزەت قىلىپ قوغدايدۇ دەيدۇ. شۇ قوغدايدۇ، ئەۋەت، شۇنداق قىلىش ئۈچۈن، شۇنداق قىلغان ئۈچۈن ئاللا تائالا قانداق قىلدى؟ تارىختىن بۇيان بىر پەيغەمبەرلەر ئەۋەتتى. ئەسلى ئىنساندا ئەقىل بار. ئەقىل ئارقىلىق ئەسلى بىلىتى دەيدۇ ئۆلىمالىرىمىز. لېكىن ئاللا يەنە رەھمەت قىلىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر نېمىسى سۈپىتى نېمە دەيدۇ ئاللا تائالا؟ وما أرسلناك إلا رحمة للعالمين. بىز سېنى پۈتۈن كائىناتقا رەھمەت قىلىپ ئەۋەتتۇق. رەھمەتكە نېمە دېگەن گەپ؟ يەنى مەجبۇر ئەمەس بىز. سېنىڭكى ھەرقايسىڭلارنىڭكى خاتا ئىشلارنى، خاتا ئېتىقاد، خاتا ئىشلارنى، خاتا ھارام ئىشلارنى قىلىپ، سېنى ھالاك بولۇپ كەتمىسۇن دەپ ئىچىمىزنى ئاغرىتىپ، مۇشۇنداق پەيغەمبەر ئەۋەتتۇق. بولمىسا بىز مەجبۇر ئەمەستۇق دېگەن گەپ ئۇ. مۇشۇ دەيدۇ. يەنى دېمەك، ھەر قانداق مۇئمىن، ئىمانى كامىل بولغان ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئايالى ۋە قىز بالىلىرىنىڭكى ئۆزىنى غەيرىدىن مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قوغدايدۇ. بۇ ھەقلىق. ئەمما تۆۋەندە كېلىدۇ، چېكىدىن ئېشىپ كەتسە بولمايدۇ. نورمال بولۇشى كېرەك. مۇغىرە ئىبن شۇبە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. مۇغىرە دېدى سەئد ئىبن ئۇبادە. يەنى ما ھەدىسىمۇ. چۈنكى سەئد ئىبن ئۇبادە دېگەن شۇنىڭكى سەييىدى بولغاندىن كېيىن باشلىقى. نېمىسى ماقۇل دەيدىغان گەپ. شۇنداق دېدى. نېمە دېدى؟ ئەگەر بىر ئادەمنى مەن مېنىڭ ئايالىم بىلەن كۆرۈپ قالسام، جەزمەن بۇ ئادەمنىڭ قىلىشى بىلەن مەن ئۇرۇۋاتىمەن غەيرى مۇسبىھ. ئۇ قىلىشنىڭكى ئىككى تەرەپ بېقىنسى. يەنى ئىككى تەرەپ بېقىنى بىلەن بۇنداق يېڭىدىن ئۇرماي، بىسى بىلەن ئاپىرىپلا قىلىشنى گەدىنى كاللىسىنى كېسىۋاتىمەن دەپتۇ. سەپھە دەيدۇ، قىلىشنىڭكى ئىككى بېقىننىڭكى ئىككى تەرىپىنى سەپھ دەيدۇ. غەيرى مۇسبىھ، يەنى ئۇ ئىككى تەرەپ قىلماستىنلا، يەنى بېقىنلىق قىلماستىنلا ئاپىرىپ بىسى بىلەنلا بىرلا چېپىۋاتىمەن، ئىككىمۇ ئەمەس دەيدۇ. دېگەندىكى بۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتى، مانا يېتىپتۇ. ھەدىستە پەيغەمبەر ھۇزۇرىدا دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، أتعجبون من غيرة سعد. سىز سەئدنىڭكى ئاشۇ كۈنلەش، ئاشۇ قىزغىنىش ئىشىدىن سىلەر ھەيران قېلىۋاتامسىلەر؟ ئاللا، ئەجەب بىر ئادەمكەن دەۋاتامسىلەر؟ ئاللا تائالا، قەسەم ئاللاغىكى، مەن بۇ سەئدىن بەك كۈنلەيمەن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۈنلەش نېمىسى ئۆزىنىڭ ئايالى ۋە ئۇنىڭدىن باشقا. مانا مۇئمىن مۇشۇ ئىنسانلارنىڭكى مۇشۇ ھارام ئىشنى قىلىشى ئارقىلىق، مانا كۇپۇر بولۇشى ئارقىلىق يەنە بىرسىگە دوزاخقا كىرىپ كېتىشتىن بەك نېمە قىلغان گەپ، ئۇنىڭدىن بەك قىزغىنىپ، ئۇنداق قىلمىسا بولىدۇ دەپ ھەرىكەت قىلغان گەپ. بۇ يەردە قىزغان دەپ ئەمەس، ئۇنى ھەرىكەت قىلىمەن. مەن بەك ھەرىكەت قىلىپ شۇڭا پەيغەمبەرنىڭكى ۋەزىپىسى بۇنى يەتكۈزۈش ئارقىلىق بۇنىڭدا كەلگەن ھەر قانداق قىيىنچىلىقلارغا ئۆزىگە پىسەنت قىلمايدۇ. ئۇرىدۇ، تىللايدۇ، ھەتتا ئۆزىنىڭ تۇغقانلىرى، تاغىلىرى شۇنداق ئەڭ ئەشەددىي دۈشمەن ئەمەسمۇ؟ ئاشۇنداق يەنى. شۇڭا ئاللا تائالا مەندىن بەك نېمە ئۇ؟ كۈلدۈرگۈچىدۇر. يەنى مەندىن بەك كۈلگۈچىدۇر دېگەن. شۇڭا بۇ يەردە دەيدۇ شۇنى. ومن أجل غيرة الله. ئاللا تائالانىڭكى كۈلۈش بولغانلىق جەھىتىدىن ھارام قىلدى ئاللا تائالا مانا سەت ئىشلارنى. ئاندا بىر نېمەسىكى شۇ سەت ئىشتىن ئاشكارا بولدى ۋە يوشۇرۇن. ھەر قانداق سەت، شۇنداق گۇناھ، مەسىيەتنىڭ ئىشىنىڭكى مەن ئاشكارا بولسۇن، مانا زىنا، يالغان گەپ بولسۇن. ياكى باتىن بولسۇن، ئىچكى ئۇنى ئۇققىلى قەلبى نېمە؟ رىياكور، ھەسەتخور، مۇشۇنداق چىدىماس، مۇشۇنداق ئادەملەر روھىي كېسەل. مانا بۇنىڭدىكى ھەممىسىنى ئاللانىڭ غەيرىتى ناھايىتى ئۇلۇغ نېمە بولغان، بۇنى نېمە قىلدى؟ ھارام قىلدى. دەپ ئاندىن كېيىن، ولا أحد أحب إليه العذر من الله. مانا يوق ھېچقانداق بىر كىشىكى، مانا ئۇ كىشىگە ھېچقانداق بىر كىشى سۆيۈملۈكرەك ئەمەس، ئۆزرى ئاللادىن. مانا ئاللادىنمۇ ھېچقانداق بىر كىشىنىڭكى ئۆزى، ئۇ ئاللادىن ئۆتە ھېچقانداق بىر كىشىنىڭكى ئۆزرى مانا سۆيۈملۈك بولغان بىر كىشى يوق. مانا ئاللا تائالا، مەن ئۆزرەمنى مەن بايان قىلىمەن. ئاي، ئۇ چاغدا، دۇنياغا بارغان ۋاقتىمىزدا نېمىشقا مۇنداق قىلدىڭ سەن دەپ تۇرۇۋاتسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزرە بايان قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، سىلى پەيغەمبەر ئەۋەتمەپتىكەنلا، ئۇ كىتاب چۈشۈرمەپتۇ، ئۇقماپتۇق، دەۋەتكەن بولسا، ئەۋەتكەن بولسا ئۇقتۇق دەيدىغان ئىش بولىدۇ ئەمدى. شۇ ۋاقىتتا بۇنداق دەپ قالمىسۇن دەپ، ئاللا تائالا ئۆزى ناھايىتى ياخشى كۆرۈپ، شۇڭا قانداق قىلدى؟ مانا شۇ جەھەتتىن ئەۋەتتى ئاللا تائالا پەيغەمبەرلەرنى مۇنەززىر، مۇنزىر ۋە مۇبەششىر قىلىپ. مانا پەيغەمبەرلەرنى ئەۋەتىپ، مانا كىتابنى چۈشۈرۈپ، مانا ما ئىشنى قىلىپ قالسىڭىز، سىزنىڭ ئاقىۋىتىڭىز خەتەر دەپ ئاگاھلاندۇرۇپ، مانا مانا قىلسىڭىز ھالاكەت بولىسىز، دوزاخقا كىرىسىز، ئەبەدىي يوقاپ كېتىسىز. ما ئىشنى قىلسىڭىز جەننەتكە كىرىسىز دەپ، مۇشۇنداق بولىدۇ دەپ ئاللا، مانا ئاشۇ ئۆزرە، مانا دەپ قالمىسۇن بۇ ئادەملەر دەپ، مانا مۇشۇ پەيغەمبەر ئەۋەتتى ئەمەسمۇ؟ مانا ھېچقانداق بىر كىشى، مانا سۆيۈملۈكرەك ئەمەس، شۇ كىشىگە مانا ئاللا تائالادىن داڭلاشتا. مانا ئاللا تائالا تەرەپتىن مانا داڭلاشتا ھېچقانداق بىر كىشى ئاللادىنمۇ بەك سۆيۈملۈك بىر كىشى يوق. ئاللا تائالا مانا داڭلىغاننى، ئۆزىنى ماختىغاننى، سانا ئېيتقاننى، ھەمدە ئېيتقانلىرىنى ئاللا بەك نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن مانا ۋەدە قىلدى ئاللا تائالا نېمىگە؟ مۇئمىن، مۇئمىن مۇسۇلمانلارغا جەننەت ۋەدە قىلدى. جەننەت ۋەدە قىلىپ، سىلەر مۇشۇنداق ياخشى ئىش قىلساڭلار، مۇشۇنداق قىلساڭلار جەننەتكە كىرىسىلەر. جەننەتكە ئانداق جاي، مانداق جاي، ئۇنى ئاجايىپ تەسۋىرلەپ، مەن مۇئمىن بەندە بۇنى كۆرسۇن، مېنى ماختىسۇن دەپ مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. شۇ قىلدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئىنساننىڭ بىر ئەر كىشىنىڭكى ئۆزىنىڭكى شۇ كۈنلەيدىغان ۋە ئۇنى قوغدايدىغان، قىزىقىدىغان نەرسىنىڭ ئۆزى ئۆزىنىڭ دائىرىنىڭ ئىچىدە. ئۆزى قاۋۇ، ئۆزىنىڭ ئايالى، قىز بالىلىرى، مانا تۇغقانلىرى بولىدۇ، بۇنى كۈنلەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىدىكى شەخسىي ئائىلە باشقا بولغان باشقا، مانا مۇئمىنلارنى، مۇسۇلمانلارنى ئۆزىنىڭ ئۈممىتىنى نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق كۈنلەيدۇ، ھارام ئىشنى قىلىپ قېلىشتىن. شۇنداق ئاچچىق كېلىدۇ. ئەمدى ئادەم ئۆزى كۈنلىگەن ۋاقتى ئۆزىدە ئايالى، قىز بالىلىرىدىن يات بىر ئادەمنىڭ قولىغا گەپ قىلىپ قېلىش، يات قولى تېگىپ قېلىش دېگەندە شۇنداق كۈنلەيدۇ، ئەمدى يات ئۇنى ھارام بولدى، تەرك قىلىش. مېنىڭكى بۇ، مېنىڭ ھەققىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى غەيرىي بولغان ئاشۇ گۇناھ مەسىيەت ئۇلارنىڭكى قىلىپ قېلىشىنى ئۇنى بەك كۈنلەيدۇ. كۈنلەپ شۇڭا پەيغەمبەر كېچىمۇ كۈندۈز دەۋەت قىلىپ چۈشەندۈرۈپ ئاشۇنداق قىلىدۇ. ئاللا تائالا ئۇنىڭدىن ئۆتەكى، ئاللا ئۇنىڭدىن ئۆتە شۇنداق غەيرەت ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن، مانا بۇ بەندىلەرنىڭ ئۆزى، مانا نېمە قىلىپ قالمىسۇن، ھارام ئىشنى قىلىپ قالمىسۇن، خاتا ئىشنى قىلىپ قالمىسۇن دەپ، مانا ئارقا-ئارقىدىن پەيغەمبەر ئەۋەتىپ، مانا قىيامەتكە مانا توختىمايدىغان، ئۇنىڭكى مانا ھەممە ۋاقىتنىڭ ئۆزىدە ئالىي ئورۇندا تۇرىدىغان بىر كىتابنى، قۇرئاننى قىلدى، چۈشۈردى. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇنى بىلىدىغان، بۇنى دەيدىغان ھەر زامان، ھەر يەردە ئالىم ئۆلىمالارنى ۋارىس قىلىپچۇ، پەيغەمبەرلەرنى ۋارىس قىلىپچۇ ئەۋەتتى. شۇنىڭ چىقاردى. ئەمدى بۇ يەردە غەيرەت، يەنى كۈنلەش دېگەن گەپنىڭ ئۆزى ئاچچىق دېگەن گەپ بولىدۇ. قوغداش دېگەن گەپ چىقىدۇ. بۇ يەردە شۇ ئاللانىڭكى، مانا كۈنلەش، ئۇنى سابىت قىلغىلى بولمايدۇ ئەمدى بۇ. ئەمدى ئانىڭكى نېمىسىنى ئالىمىز ئەمدى بۇ، چۈشىنىمىز. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا يۇغار. ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ كۈنلەيدۇ. ياكى غارە، ياغارۇ بولسا، ئۇ چاغىمىزدا پەئەلە يەپئەلۇ بابىدىن بولغان بولىدۇ. ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ كۈنلەيدۇ. ئاغارە يۇغىرۇ بولغان بولسا، ئۇ چاغدا ئەپئەلە يۇپئىلۇ يۇغارۇ دېسەك، مەجھۇل بولۇپ قالىدۇ ياكى يۇغىرۇ بولسا، ئۇ ئەپئال يۇپىدۇ بولۇپ، ئۇ چاغدا ئۆزى باسقۇنچىلىق تۇيۇقسىز ھۇجۇم قىلىدۇ دېگەن مەنىدە. ئېتىلىپ، ۋاچچىدىغىنى شۇ. كۈنلىسىمۇ شۇ ئېتىلىدۇ، ئەمدى ئاچچىق نېمە دەيسەن دەپ. شۇ. ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ كۈنلەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى، بىر مۇسۇلمان مۆمىننىڭكى كۈنلىشىنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ قىزغىنىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش خاتا ئەمەس. توغرا ئۇ. ھازىرقىدەك ئىت ئېشەكتەك ھازىر دۇنيا تەرەققىي قىلدى، ۋاي، مەدھىيەلىشىپ كەتتى دەپ، ئۇ چاغدا قىز بالىلىرىنى ئەچىقىپ قويۇپ، قانداق قىلساڭ مەيلى دەپ، خوتۇنلىرىنى تۆت-تۆت مالغۇزۇپ قويۇپ، ئۇنداق قىلىشنىڭكى مۆمىن مۇسۇلماننىڭكى ھېچقانداق نېمىسى يوق ئۇ، ئالاقىسى يوق ئىش ئۇ. ۋە جەزمەن مۆمىن، ھەقىقىي مۆمىن بولغان ئادەم نېمە قىلىدۇ؟ كۈنلەيدۇ. قىزغىنىدۇ ئۆزىنىڭ مۈلكى بولغان نەرسىدىن. دەيدۇ. ئاللا تائالانىڭكى مانا كۈلۈشى نېمە دېسە، ئاللا تائالانىڭكى كۈلۈشى مانا شۇكى كەلتۈرمىسۇن مۆمىن ئاللا ھارام قىلغان نەرسىنى. مانا ئاللا ھارام قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلماي، مانا كەلتۈرمەي، مانا ئۇ ھارام بولغان، چەكلىگەن نەرسە قىلماسلىقى ئۆزى، بۇ نېمە بولغان بولىدۇ بۇ؟ مانا ئاللانىڭكى بۇ كۈنلىگەنلىكچۇ بولىدۇ. مانا ئاش نەرسىنى، ھارام بولغان نەرسە قىلمىسىڭىز، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاللا مانا رەسمىي كۈنلىمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاچچىقى كەلمەيدۇ. ئاچچىقى جازالىمايدۇ. ئەگەر ئۇ ھارام بولغان نەرسە كەلسىڭىز، ئاللا تائالا كۈنلەپ، ئۇ نېمە ئۈچۈن ھارام نەرسە قىلدى دەپ، ئۇ چاغدا ئاچچىقى كېلىپ، يەنى جازالاپ، ئۇ چاغدا دوزاخ، دۇنيا ۋە ئازابتا، دۇنيا ئاخىرەت ئازابچۇ بېرىدۇ دەيدۇ ئەمدى. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىشىچە، بىر ئەرابى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇ، جەزمەن مېنىڭ ئايالىم تۇغدى بىر قارا، بىر بالىنى تۇغۇپ قويدى. ۋە جەزمەن مەن ئىنكار قىلىمەن، بۇ مېنىڭ بالام دېگەنلىكى مەن ئىنكار قىلىمەن، مېنىڭ بالام ئەمەس بۇ، دەپ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەل فىھا مىن ئەۋرەقە. مېنى بالاڭدا مېنى كۈل رەڭلىك بارمۇ؟ ئايا. دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەم دېدىكى، ھەل لەكە مىن ئىبىلىن. سېنىڭ تۆگەڭ بارمۇ؟ دەپتۇ. دېگەندىكى بۇ ئەرابى دەپتىكى، ھە، سەھرالىق ئەرەب. دېگەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەمە ئەلۋانۇھا. ئۇنىڭ رەڭگى قانداقراق؟ قانداق دېگەن ۋاقتىمىزدا دېدى ئۇ ئادەم، قىزىل دېدى. قىزىل دېگەن ۋاقتىمىزدا، ھەل فىھا مىن ئەۋرەق. مانا بۇ تۆگەننىڭ ئىچىدە ئازراق بىر ئەۋرەق، يەنى كۈل رەڭرەك، قىزىل بولغاندىكى كۈل رەڭ، ۋەرەق دەيدۇ، يەنى ئاش، ھېلىقى قارىغا مايىلراق بىر رەڭ. نىڭكى ئۆزىنى ئاققا مايىلراق، قارا بولۇپ ئاققا مايىل بولغان ئەۋرەق دەيدىكەن. مانا مۇشۇنداق بىر رەڭ بولغان بىر ھېلىقى نېمىنى تۆگىنى تۇغدىمۇ دەپتۇ. دېگەندىكى دېدى ھېلىقى ئادەم، سەھرالىق جەزمەن بۇ تۇغقان نېمىسىدە ياكى تۆگىنىڭ ئۆزىدە بىر مۇنچە نېمىلەر بار، ئاشۇنداق قارىغا مايىلراق كۈل رەڭچۇ بار دېدى. شۇنداق تۆگىلەرمۇچۇ بار. بىر تۆگە بولغان بىلەن ئۇنى تۇغقان مۇشتاقمۇچۇ بار دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەئەننا تۇرا زالىكە جائەھا. ئانداق بولسا قانداق كۆرىسەن؟ شۇنىكى ئېلىپ كەلدى شۇ تۆگە ئۇنى. تۆگەڭ قىزىلكەن، ئەمما ئۇنىڭ تۇغۇلغان ئاشۇ كۈل رەڭ، ئۇ مۇنداق، مۇنداق تۇغۇلۇپ كەپتۇ. ئۇنداق بولسا سەن بۇنى گۇمان قىلىپ ئويلاپ باق. قەيەردىن كېلىپ قالدى بۇ؟ دەپتۇ. دېگەندىكى سەھرالىق ئەرەب دەپتۇكى، ئىرقۇن نەزەئەھا. مانا بۇ بىر تومۇر قان بولۇپ، بۇنى بۇ ھېلىقى قىزىل، ھېلىقى كۈل رەڭ، ئانداق مۇنداق رەڭ كېلىشنىڭ ئۆزىنى ئاشۇ ھېلىقى تۆگىنىڭكى ئاق قېنىدىكى، تومۇردىكى قان ئاشۇنداق تارتىپ ئەكەلگەن گەپ. يەنى مىراس، گېن، نېمىسى مۇشۇنداقچۇ كەلگەن گەپ دەپتۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، فەلەئەللە ھازا ئىرقۇن نەزەئەھۇ. ئانداق بولسا، جەزمەن ما بالاڭ قارا تۇغۇلۇپ قاپتۇ، سېنىڭ چىرايىڭ ئاقكەن ياكى ئاقامتۇرراقكەن. بۇ بىر تومۇر بولۇپ، تومۇرۇڭدىن، سېنىڭكى جەمەتىڭدىن، نەسىبىڭدىن ئاشۇ يەردە بىر يەردە كەلگەن ئىشكەن. دەپ، ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سەھرالىق ئەرەبكە مانا شۇ بالىنى نەپى قىلىشتا، مېنىڭ بالام ئەمەس بۇ دەپ ئىنكار قىلىشنى نېمە قىلمىدى؟ رۇخسەت بەرمىدى. سېنىڭ بالاڭكەن بۇ دېدى، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بۈگۈن ئاياغ.